اؤز ساغلیغینیزا، بی‌گلین ساغلیغینا گؤزل بیر اللر وورور ده. اوندان سونرا سعید خان صادقی‌نین ساغلیغینا گؤزل بیر آلقیشلار اولسون. خانلار بو هاوانی اوخویون، مخصوص سعید خان صادقی ساغلیغینا. بیر آغ‌ساققال کیشی گؤزلریندن ماییب، 100 قویونون صاحیبی، بیر کؤرپه اوشاغین قولوندان توتور، داغیدیر داوارلاری چؤلوندن، باییردان بیر ائله‌ییر. هاوا چوخ ایستی سون درجه‌ده. آغ‌ساققال گؤرور کی، بو ایستی‌نین قارشیسیندا دؤزه بیلمیر. اؤپورم، وار اولون. تشکر ائدیرم. اوزونوز دعا اولسون. چوخ وار اولون، چوخ ساغ اولون. اوشاغا دئییر کی، آی بالام، من بو ایستی‌نین قارشیسیندا دؤزه بیلمیرم. گؤزونو دولاندیر، گؤر بیر کؤلگه یئر تاپارسان، دئسن اورادا اوتوروب اؤزوم اوچون استراحت ائله‌ییم. دایانا بیلمیرم. اوشاق گؤزونو دولاندیریر، زنبیلین قیراغیندا گؤرور بیر بندک وار. نه‌سه بؤیرونه بیر مختصر کؤلگه سالیب. قوزویو آپاریر، اوتوردور او برده‌یین دیبینده، چؤلدن، باییردان، نه بیلیم، زنبیلین ایچیندن بیر شاخماقلا بورنونو قالدیریب قوزویو گؤرور. سورونه-سورونه گلیر، قوزویا چاتاندا انصاف ائله‌ییر. چالمیر قوزانین، الین اوستوندن زیویب گئدیر. قوزا حیس ائله‌ییر کی، نه‌سه الیمه دیدی، ایلانمیر. الینی یئردن اوزور. آنجاق بوراسینی باشا دوشه بیلمیر کی، شاخماقدیر، یاتاغاندیر، قورخولودور، قورخوسوزدور. بوراسینی بیلمیر، آنجاق حیس ائله‌ییر کی، نه‌سه الیمه دیدی، ایلاندیر. الینی یئردن اوزور. شاعیرین توپو یوخ، توفنگی یوخ. آشیغین دا کی، اونا بونا قوربان اولماق بیکه‌سیدیر. ال ائله‌ییر واراغا، قلمه، یازیر کی، وارلیغین حیس ائدیرم، بلی، من آنلامیرام ساری، یاشیل، کورام، آغام. بورادا اوچ دنه رنگ آدی آپاریر. ساری، یاشیل، کورام، اؤزو دئییر، آغ، قیرمیزی. سر باتار، اوتارماغین باجارماز. نه ائیله‌سین تاپشیرماقلا کورا مال؟ بیر کورا مال تاپشیرارسان، هامیسینی ایتیب باتیغا چیخاردیر. ساغ اولاسان. لاقید باخار توخ چؤره‌یه، توخ اونا. یعنی وئچسیز آدام، بی‌خیال آدام. فیکیر وئرمز خالقین آجین توخونا. ایشله‌مه‌سه کورا یالنیز توخونا، نه بیلسین ایلانلی‌یا کورا مال. گؤرک شاعیر آخیر بندی نه‌تهر بزله‌ییر. گله بالا گله. کیم قابالا صادیقلایاییم، تانیشلیق وئره‌ییم، حکیمسن. صد مرحباییم، چوخ پاکیزه‌ییم، حکیمسن. قابالا کسبندنی، آز گؤزلنی، حکیمسن. گؤر بیلسین، نئجه اولموش، کورا مال. صادیقلی‌یا تانیشلیق وئر، هه، کیمسن؟ صد مرحبا، چوخ پاکیزه حاکیمسن. کس بنده‌نی، آچ گؤزلرین، حکیمسن. گؤروب بیلسین نئجه اولموش کورا آمال.